مساء الخير مستر رحماني، مرحبا بك. مساء الخير، بونسوار أزول، أهلا وسهلا بالجميع. السلام عليكم ورحمة الله وبركاته. À la veille du 52e vendredi، أهلا وسهلا بالجمعة 52 على مشارف الجمعة 52 للحراك أو للثورة الشعبية. Monsieur Rahmani, dans un de vos lives, vous avez dit que l'histoire se répète. Je vais vous lire l'histoire se répète, c'est-à-dire ce que Tebboune est en train de faire, le général de Gaulle l'avait déjà fait. Et ça date, c'est-à-dire qu'en fait, dans les années en 54, il avait lancé donc une grande réforme institutionnelle, économique, etc. Ça s'appelait le plan de Constantine. Tout à fait. Voilà, et qui avait pour objet de sauver le système colonial. Et ce qu'on voit, ce qu'il est en train de faire Tebboune, c'est exactement pareil. Il veut sauver le système, cette fois-ci néocolonialisme. D'abord, Kingolo Tebboune veut sauver juste une image. Porte-parole, c'est porte-parole, voilà. Tebboune ne prend aucune décision, Tebboune ne pèse rien du tout. Tebboune ma yuzan walou. Tebboune Boubia, c'est une poupée, Jabouha Htoha, pour la scène internationale, pour faire joli un civil dans la tête de l'Algérie. Mais réellement, Tebboune ne commande rien du tout. Mais il ne commande rien du tout. Peu importe, monsieur Ahmed, on sait qu'il ne commande rien du tout. Mais en tous les cas, ils sont en train de refaire, c'est copier-coller de ce qui a été fait dans les années 50. Parce qu'ils sont incapables d'inventer autre chose. الناس هادو, ils n'ont pas l'intelligence, ما عندهمش الذكاء الكافي باش يجيبوا حلول حقيقيه. دونك واش يديروا؟ يروحوا يوليو لورا ويجربوا دي سوليوشن اللي صراو من قبل. يعني en fait c'est la continuité نتاع الاستعمار. هذه استمراريه الاستعمار اللي عاشته الجزائر من 1830 الى اليوم. تبون يعتبر من ادناب الاستعمار، هو والجنرالات اللي معاه كي لو كوفر. مي تبون ما عنده حتى قيمه. Ouais, mais bon, parce que ils font la même chose. Il y a des répressions, il y a des. En fait, ils sont en train de tuer tout ce qui est tous les cerveaux en Algérie, comme ils l'ont déjà fait auparavant. Colonne. Voilà. Colonne. D'où, monsieur Rahmani, vous avez parlé la dernière fois de qui a obligé l'Algérie à arabiser l'Algérie. Qui a pris la décision? Selon un article paru concernant Mehri, qui est plus ou moins un témoin de la révolution algérienne, c'est De Gaulle qui a insisté sur l'arabisation de l'Algérie. Pourquoi, M. Rahmani? C'est très simple. Parce que selon les modules pédagogiques de la langue arabe, on n'avait rien du tout. Donc quand tu arabises et tu n'as pas les modules pédagogiques qui peuvent suivre l'arabisation, c'est comme si tu abrutisais le peuple. Donc en fait, M. Rahmani, De Gaulle avait peur des francophones. Bien sûr. C'est pour ça que la plupart... Parce que c'est eux qui avaient une ouverture sur le monde. Très bien, M. Rahmani. Pour une fois, on n'a pas mis de... Vous avez mis le titre. Oui, Silmia. Le piège de la Silmia. Est-ce que vous pouvez juste expliquer au توضيحات على السلمية؟ توضيحات السلمية هذه كانت عندها دور إيجابي. وش معناتها الدور الإيجابي؟ يعني الشعب في مرحلة أولية يطالب بالحقوق نتاعو بطريقة سلمية. والنظام كان يعني من المفترض أنه يستجيب بطريقة إيجابية للمطالب الشعبية السلمية. لكن النظام هذا استغل السلمية هذه كوسيلة إدلال وعدم اكتراث، يعني وغلق السمع للمطالب الشعبية. وخرجوا كل يوم مشيو في الطرقات غنيو أهاليل والأهازيج نتاعكم بصح حنا نديرو واش نحبوا. المهم قعدوا في السلمية وما تجيبولناش ممثلين سياسيين وديروا واش حبيتوا. هذا هو لو بياج نتاع السلمية اللي مشاو فيه كثير من الأبواق اللي تدعي أنها مع الثورة الشعبية.
يحوسوا يفهموا الناس سلميتنا اقوى من رصاصهم. ما تلحقوا والو بالسلميه هذه سلميه سلبيه، ماهيش سلميه ايجابيه. السلميه الايجابيه اللي فيها التصعيد، اللي فيها على قد ما تسمعنيش على قد ما نزيد لك في لاطوز. لكن السلميه اللي ناديو بها الابواق، اللي هم بطريقه مباشره او غير مباشره يخدموا الاجندات اجنبيه والاجندات حتى تاع العصابه اللي حاكمه الجزائر، هذه سلميه سلبيه. خرج كل يوم، خرج اثنين وثلاثه ولا اربعه والخميس والجمعه والسبت والحد، وزيد اخترع ايامات جديده لكن ما كفاوكش 7 في الاسبوع. Ça changera rien du tout. ما توصل لوالو مادام ما عندكش قياده سياسيه، مادام الثوره تاعك ماهيش كاناليزي ضمن قياده سياسيه، ما توصل لوالو. غني نتحب، اخرج كل يوم. وانا سمعت لي سلوغون تاع الطلبه وسمعت لي سلوغون تاع المتظاهرين، ما زالوا سلميه سلميتنا. سلميتكم ما دير لكم والو، حبيتوا ولا كرهتوا، هذه الحقيقه. اللي يقول لكم السلميه اللي بديتوا بها كان عندها دور، وحنا من الناس اللي نادوا بها، لكن لحقت المرحله وين السلميه السلبيه ما عادش عندها فائده. لو باسيفيزم نيجاتيف ما عندوش معنى à un moment donné. Il faut passer au pacifisme positif. Et c'est quoi, monsieur? Est-ce que vous pouvez... C'est l'action politique concertée. C'est avoir un pôle politique. C'est d'avoir des représentants. C'est de se créer en un groupe politique qui fasse opposition à ce pouvoir-là. Monsieur Rahmani, comment ça se fait que c'est si difficile que Chab el-Jazairi adhère à cette solution? Pourquoi c'est si difficile? غلطوه. من الأول. نقول لك شنو غلطوا. كريم طابو، بوشاشي، بومالا، جيل جديد، زبيدة عسول، كاع الاصوات هذه اللي عندها 5 سنين ويدور في البلاطوهات، واش قالوا لهم؟ ما تخرجوش ممثلين، صار لكم كي العراش حتى يتنحاو كاع. هذا سي ان نونسونس بوليتيك. داكور، سي ان نونسونس بوليتيك. هذه الناس هي اللي دات الشعب الى الهاويه، الى السلميه السلبيه اللي تخدم النظام الجزائري، ما تخدمش الجزائريين. وجاو لي سلوغون تاع الفيولون وتاع الجيتارا وتاع الهيبي، سلميتنا اقوى من رصاصهم. دابور ما كانش الرصاص، هما ما تعاملوش معاك ميم با بالرصاص، تعاملوا معاك تعرف باه يتينيور. وي جي لامبريسيون كو وي ما سامعينش بك، غنجق نتكره، غني نتكره، ما سامعينش بك. عطاوك الودن الطرشه كما يقولوا عندنا في الجزائر. هما يديروا واش يحبوا وانت خرج كل يوم للشارع. كيخلقوهم حبات 3 يديهم للحبس باه يخوفوا مجموعات اخرى، اي سي تو. خطه محكمه كما قالها بن صالح البوتين، عندنا خطه محكمه. وي ايفيكتيفمون الخطه تاعهم لحد الان ماشيه بنجاح، ورايحين يغيروا الدستور ما على بالهمش بالشعب، يديروا واش يحبوا. ورايحين يديروا انتخابات برلمانيه وما على بالهمش بالشعب، يديروا واش يحبوا. والشركات الاجنبيه تخدم في الجزائر وتدي في الدراهم وتحول في الاموال وما على بالهاش بالشعب وما على بالها بحتى واحد، وتمد التشيبا لاصحاب الحكومه. درك واش قاعدين يديروا هما؟ لازم الشعب يفهم. لي ملياردير المرفهين اللي خلقهم بوتفليقه يديو فيهم الحبس باش يحطوا في بلايصهم المرفهين نتاع المافيا جديده. تو سامبلومون برك ودي عمر بن عمر ودي هذاك ودي هذاك ودي هذاك، المارشي تاعو يفرغ. شغل لو روا يمار فيف لو روا. عصابه طاحت، جات عصابه اخرى اللي هي اصلا كانت خدامه عند العصابه الاولى. ويجيوك ناس سلميتنا اقوى من رصاصهم. والله ما يضربوا فيك بالرصاص، يضربوا فيك بالدوال المدرح، يضربوا فيك بالطرقات المكسره، يضربوا فيك بالمنظومه التربويه المعوجه، يضربوا فيك في اغلى ما عندك، في الدين تاعك، في الاخلاق تاعك، في المعيشه تاعك، في المستقبل تاعك. ولادك حاكمين البابور وحارقين، واللي يقعدوا في البلاد دوك تجيهم ليبراليه واحده اخرى يعودوا بالطفل بالطفله خدامين عند التوريست لونجلي والنرويجيان والسويدوا اللي يجيو للجزائر. وهذه اون اوتر فاز. درك رانا في لافاز تاع الرخص
وجاية لافاز نتاع الطحين، لانه ان بي ريش كيما الجيري وي لو توريزم بو اتر اون اندستري، بصح ماشي اون اندستري تاع الطحين كيما في المروك وتونس دول اخرين. يا دوطر فورم دو توريزم كولتورال هيستوريك ان توريزم دافير، بصح ماشي لو توريزم نتاع المروك ونتاع تونس نعتمدوه حنايا. وين الجزائريه والجزائري يوليو لعبه في يد التوريست اللي جاي، يجيب 200 اورو ويكري بي ويدير سيجور ب 600 اورو ويدير واش بغا في الجزائر. ها ورانا واصلين. وخليهم صحاب سلميتنا اقوى من رصاصهم البهاليل هذوك. حنا اون ان ديسكور كي كلار. حنا لو كريو il a été créé على واه pour créer une union et une action réelle. ماشي تظاهرات باباكول تاع البنادر والزرناجيه، une action réelle. حنا ما يهمناش 10 ملايين برا تندد، يهمونا دي جروب اللي يقولوا التوتال قلعي ولا نقلعوا لك المصالح نتاعك. يهمونا دي جروب اللي يقولوا شلون بارجي تقلع ولا نقلعوا لك مصالحك. يهمونا دي جروب يقولوا البيك ما تدخلش، والفانسي قلع ولا نقلعوا لك مصالحك، كوجال قلع ولا نقلعوا لك مصالحك. هاو شي يهمنا حنا الناس لي زوم لي براف كي ريالمون بروتيج الجيري. تجي الشركه الاجنبيه باش تربح 1 دولار وانا نخسر 10 دولار، لا لا، غانيون غانيون، ربح ولا نخسروا كاع. وبركاونا من سلميه هذه ولات لغه الجبن والهوان والذل والمسكنه. بيان سور الابواق اللي يرددوا فيها ما يخدموش الجزائر، يخدموا المصالح السياسويه نتاعهم، يحوسوا يديو مناصب في البرلمان ونسميهم التيارات الاسلاميه والحزيبات واكسترا. كل واحد يحوس على البرمه نتاعو كيفاش يعمرها على حساب الشعب الجزائري، باسكو ما عندهمش لغه الصراحه، ما عندهمش لغه الحق ولغه الصواب، عندهم لغه الكذب والشعوذه ولا باقه. يقول لك اخي هو يكره الرب نتاعك ما يشمكش. اخونا واخينا ما كاش نكرهك نحبك سيتو. بركاو من لغه الكذب. هاو الشعب لازم يفهم. غدوه في الجمعه تاع غدوه والجمعه اللي جايه من وراها لازم يشعل النار يصعد الى اقصى درجه. وكذلك انه يتنظم، لازم يتنظم ويخرج ممثلين. عمرها لا كانت سياسه دون ممثلين، عمرها لا كانت. وين شفتوها انتم؟ كون جاو كاين ممثلين يقعد طابو في الحبس، يقعد بومالا في الحبس، ما يقعدوش. مالا طابو بومالا وغديري يرشيوهم في الحبس. تعرفوا علاه؟ باسكو نفس الناس هادو قالوا احنا ما نمثلوش الحراك، دونك الحراك يعلق التصاور تاعهم بصح ما يدافعش عليهم لانهم ما يمثلوهش. وهما قالوا الحراك ما تخرجش ممثلين، يعني قطعوا له راسه هما بعد، يعني هما الخطاب السياسي نتاعهم بعد كان خدعه واكذوبه. Monsieur Rahmani, c'était par ignorance ou là par في كلتا الحالتين، لا كان بار ignorance لازم يتعلموا، ولا كان خبث الشعب لازم يرفضهم. ما عنديش على واش انا نلبس بيكو ما ديجا نكرههم بكره انا دونك على باس نكره الناس الكل. On suppose que c'est par ignorance. Il est jamais trop tard. Il faut qu'il se rectifie. Il faut qu'il se rectifie. واش خلاو وراهم كي راحوا للحبس؟ مونديلا 23 سنه حبس ولا 26 سنه، خلى وراها انا باري لا فرنسي ما ركحش وما سكتش. واش خلى طابو وراه؟ خلى عبارات ما تخرجوش ممثلين حتى يتنحاو كاع. راك في الحبس دور شكون يدافع عليك؟ شكون يخرجك وانت مظلوم؟ بومالا ما نهضرش عليه موش راجل سياسي، سي ان بلوغور ان جورناليست ان ليبر بونسور. غديري ان هوم بوليتيك ان اونسيان جينيرال كي ا كريي ان بارتي كي سي بريزونتي aux élections. شكون يدافع عليه؟ شكون يدافع عليه؟ ان بريزيدون ترافيكون دو لوجمون سراق، بنو ترافيكون دو كوكايين، ناركو تيروريزم، دنيا مخربطه، واحد الفوضى. شكون دار هذه بكل؟
اللي كملوا في سلمياتنا اقوى من رصاصهم، هو رصاص وما كانش وانت قاعد في السلميه نتاعك. انفخ البالونات نتكره، والله لا بالهم بك. سيد رحماني، une question de Isam Kabil, il vous dit سيد رحماني، ألا ترى أن الشعب تم تحريكه من طرف جناح تابع للقوى الخارجية، أقصد أمريكا، من أجل التخلص من كل جنرالات فرنسا، حيث لم يسبق في التاريخ الجزائري تساقط الجنرالات؟ ألا ترى أن هناك قوة خلف سقوطهم؟ يعني حسب رايك استاذ، يعني تنحاو جنرالات فرنسا وجاو جنرالات الامريكان، ما كان والو. تنحات خرده قديمه راح تموت، جابوا خرده قل منها شويه بالعمر تحوس تحكم بلاصتها باش تكمل الخرد. وفات ما خرجناش من الزوبيه، راهي نفس الزوبيه، نفس النيو كولونياليزم. وعمرها لا امريكا تغلب الاستعمار الفرنسي في الجزائر. امريكا ما عندهاش نفوذ في افريقيا، امريكا عندها نفوذ في اوروبا، عندها نفوذ دو بارلوطون، عندها تقدر تضغط على فرنسا، بصح ما تقدرش تدخل في المستعمرات الفرنسيه ولا المستعمرات الفرنسيه القديمه، لانها رجعت من مستعمرات بصفه هارد الى مستعمرات بصفه نوعا ما سوفت، يعني لو نيو كولونياليزم ما كانش منها. والجنرالات تشوف فيهم هذو بكل خضره فوق عشاء، واحد فيهم ما يوزن حاجه. الشعب خايف باطل. وانا نسمع في الابواق واحد يقول لهم هذا واسيني وهذا بو عزه وهذا جو سي با كوا وهذا دار لهذا مسلسل تركي حريم السلطان. يا ودي فكونا، الحقيقه واضحه، كاين نظام باين، شعب البرا خماش في البوفوار ما عندهم حتى شرعيه، يتنظم الشعب ويدير تشكيل سياسي ويلونسي المقاومه تاعو، سيتو. ما كانش بالقيطاره والله ما توصل لحاجه. طيروا درك تحوسوا عليها من الاخر، نجيبوها لكم طاي طاي بالعقاله، والله ما توصلوا لحاجه، والله نعفسكم بالصباط. ديجا يسون اون تران دو فار. رئيس حكومه يقول لهم عندنا 10 مليار دولار دو ديفيسيت في البيدجي، واحد يقول لهم ما عندناش باش نشريو الدواء، ومينيستر تاع الكوميرس يتبع في الشكاره تاع الحليب، وواحد السرق قايم والشعب يتفرج. خرج غني كل يوم. كما قال الشاعر اللي كان شفيت على البيت مليح، زهير بن ابي سلمى، ومن لم يدد عن حوضه بسلاحه. ما عرفتش تنكملها، ما ياكلوه والله اللي ما يضربش بيدو على مصالحه قسما بالله غير يتعفس ويتكل. سيتو، هاي الحقيقه، هاو الوضع. ونقولها بالمثال الشعبي، انا ما نقول لك وانت ما يخفاك، العصا في يدك والحيه بحداك. سي ا توا دو ديفوندر. Alors, il y a c'est pas une question, mais c'est une suggestion. Malik Berzan, il vous dit, c'est des moutons, il faut des leaderships, des guides structurés pour donner une feuille de route à suivre. Il faut attaquer de suite avec des actions ciblées. Exactement. Il n'y a pas d'autre solution. ما كانش كي يعود النظام ما يسمعش للشعب، تيجي المقاومه، والمقاومه تصاعديه. من اعطيني حقي حتى ننتزع حقي بدراعي. يا اخي يقولوا عندنا ضرب بدراعك تاكل المسقي. مليحه التعبئه في الشوارع، سكون ابل بور لومبيونس ناسيونال، بور اون ايماج. مي دركا العالم بكل قاعد يشوف الشعب البرا يطالب سلميا عام، ما سمعولوش. فحق الان تصعيد الموقف، تصعيد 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 تصعيد. اولا خلق قطب سياسي او تمحور حول قطب سياسي. على هذه احنا درنا الكريا بيكون قطب سياسي، وماناش حابسين، وماناش ندراكيو في الناس باش يجيو عندنا، لانه كيما نقولوا حنا كمش نحل خير من شكاره دبان. تحقوش ملايين الناس وانيفيكاس، نسحقوا مجموعات تريز افيكاس. واللي يقدر يفهم هذه الكلمات يفهمها، واللي ما فهمهاش ما يخصناش، واصلا ما نحوسوش عليه يفهمها. لانه فتنا المرحله هذه درك، ماناش في مرحله انتخابيه وين نلموا في الاصوات، احنا في مرحله عملياتيه ثوريه من اجل نصره الجزائر واستقلال الجزائر. كيما داروا اللي قبلنا في الثوره، ما كانوش ملايين بصح كانوا شجعان وعندهم خطه.
ومشاو في الخطه نتاعهم. دونك حنا درك نقدر نقول باللي حنا جبهه القوى الحيه ولينا دركا ماشي مضادين برك، اكثر من مضادين لكلمه سلميه سلميه، لانها ولات مدله ورخص وطحين. Alors, on vous dit, je voulais juste dire quelque chose. Alors, M. Rahmani, ils ont organisé le derby le 22 février. J'ai envie de dire bravo aux supporters de l'USMA qui vont boycotter le derby. Bien sûr. J'espère que tout le monde va le boycotter. Ils veulent bloquer. شوفي هما أهم حاجة يحولوا يعني الشارع عن الأهداف نتاعو. لازم الشعب يفهم، قلناها ونعاودوها، راهم ما يسواو والو، ما عندهم حتى قوة، لا قوة خارجية لا قوة داخلية لا قوة، أصلا القوة ما عندهمش. والله يزهر عليهم الشعب غير يتخبوا تحت الطوابل. الشعب مازال ما فهمش القوة الحقيقية تاعو، لأنه ما عندوش قيادة سياسية برك. لكن الشعب قوة حقيقية، قوة عظيمة ما يغلبها حتى واحد. الحلف الأطلسي ما يغلبهاش. كلحوه بالعناصر نتاعهم اللي تغلغلت في وسط الحراك، وكذلك العناصر اللي من الخارج تبان انها ثوريه ومناضله وعندها 20 سنه في النضال، بصح ما زالت عناصر غبيه، لانها عندها ولاءات خارجيه وعندها اجنده خارجي. دونك تعتمد سلميتنا اقوى من رصاصهم، وما نسكتش على الكلمه هذه، باسكو تالمو الكلمه هذه استبغال للحقيقه كو ولات الشعب انتقراها حقيقه، باسكو بالكلمه هذه يخوفوا الشعب من الرصاص، والرصاص ما كانش. Il y a une question de Slimane Djenna, il vous dit à votre avis, qu'est-ce qu'il faut faire? Qu'est-ce qu'il faudrait faire? S'organiser. Et se fédérer autour du CRUA. Plus vous fédérez autour du CRUA, vous suivez les orientations du CRUA, vous allez gagner. Et on va gagner la bataille politique et la bataille politique. Et la bataille économique. Il y a une question de Flona Bani. Apparemment, les islamistes ne veulent pas voir d'autres structurations ni organisations pour qu'ils restent seuls dans le terrain. Bien sûr, parce que comme ils في البرلمان شوفوا les islamistes، شوفوا التيار الإسلامي السياسي تيار خاين من وقت معاوية وروح. كل التيارات الإسلامية تيارات خاينة، شفناها في مصر، شفناها في إيران، شفناها في السودان. وين كاين تيار إسلامي كاين خيانة عظمى. علاش؟ لأنه التلاعب بالدين على أساس السياسة. الدين أعلى من السياسة. الدين قضية جوهرية، هما رجعوها قضية سياسية، رخصوه الرخاص، رخصوا العزيز، دونك الريزولتا ما يكونش. هاكم تشوفوا قدامكم، نعتوا لي حزب إسلامي، تيار إسلامي واحد، دولة إسلامية واحدة في العالم نجحت. ديما مافيا باسم الإسلام تاكل الشعب برك. حتى من إيران القيادة الإيرانية عايشين والله لوكس أكثر من تاع الأمريكان، والشعب ضايع. السودان راكم شفتوا صرا فيها، باكستان راكم شايفين، أفغانستان راكم شايفين، بارتو راكم شايفين. لأنه التيارات السياسية الإسلامية جات ديما للتلاعب بعقول الشعب، لأنه الألوهية والسياسة شيئين مختلفين. ربي نعبدو وحدي، ما تجيش انت بالبرنامج السياسي تاعك تعلمني كيفاش نعبد ربي انا. الضاير ما عنده ما دخلك كيفاه نعبدو ولا باي طريقه نعبد الله عز وجل. ماكش وصي، واحد مو وصي على دين الشعوب. الرساله جات وخلاص. كون جات كاينه وصايه، الله عز وجل ما يختمش الانبياء والمرسلين. كون كل 6 شهور عندنا نبي جديد. والرساله رساله الاسلام فاتت الزمان وفاتت السياسات والملوك والممالك وش حبيت. Alors, Hakim Ayoub, il vous dit, mes frères, le CRUA, c'est le peuple, il doit passer à l'action. Eh bien, il va orienter le peuple pour que le peuple passe à l'action. C'est normal. On a 2 actions, une action à l'international et une action qui sera terrain.
Alors aussi, Ness Life Ness vous dit nous attendons les orientations du CRIA. Les islamistes sont des harkis. C'est des harkis depuis tout le temps. De tout le temps. كيفاش يجي واحد يتلاعب بالدين وما يكونش حركي؟ ما يخافش من ربي، يخاف من العبد. واحد كيما مقري واش من صبغه تاع الاسلام عنده؟ والله جاب الله. كان واش قال لهم دانييرمون؟ العلمانيه كفروا وهذه مدنيه ماشي عسكريه كفروا حاجه زي هكا قال. فرنسا يعني جاهل كيما هذا متخلف كيما هذا نبنيو به حنا دوله، تبني معاه سياسيا دوله، هذا الماكسيموم تاعو يضرب القرط حتى يتغمدوا الموت ونتهناو منه ملي يزيو كاع نقضيو على الجهل هذا لا باز. D'ailleurs, Let's Life, elle vous dit la religion est une affaire individuelle, ligne rouge à ne pas franchir. Exactement. Exactement. واحد ما يعلمني الدين تاعي انا لا بطاقه الصحراء لا هادو المدخليه والسلفيه كل ساعه يجبدوا لنا فكره جديده، ساعه مدخليه ساعه سلفيه ساعه صوفيه ساعه يجيبوا يا تا الافا ويحطوها لك ويقول لك هذه هي جديده. سي كوا تو سا؟ D'ailleurs, M. Rahmani, le recteur de je ne sais plus quelle université, qui a mis une note qui a interdit le 14 février de recevoir un cadeau. Et auquel cas, une personne reçoit un cadeau, ça m'a la Saint-Valentin, elle est passible d'être envoyée ou de passer en discipline. Je pose une question. Je pose une question. D'abord, le 14 février, est-ce que c'est une fête officielle en Algérie? Non. La réponse est non. D'accord. C'est une fête commerciale, a une connotation pour l'Occident. À la base. C'est-à-dire celui qui est né le 14 février, il drague politiquement un certain courant islamiste. Tout à fait, monsieur. Alors que ça n'a pas de sens. Je دخلك انت في 14 février. لا انت في الجزائر c'est une fête officielle باش تهضر عليه وانت ريكتور. C'est pas une fête officielle. Donc de quoi tu te mêles? اصلا ne figure pas لا في الدستور لا في الميثاق لا في حاجه اخرى في الجزائر. اروح tu l'interdis في فرنسا وفي الالمان وفي الامريكان وفي الروس Ça c'est un imbécile. هذا ريكتور هذا ريكتور. عيب. بون بيان سور كي نشوفوا ريكتور كيما هذا نفهموا المينيستر زيما. اي كوم عندنا رايس اصلا شاف دايره انكومبيتون ما يعرفش ميم با يمشي دونك سا بريزاج وش هي الجزائر كومون لي جيري. Alors, une question de Never Give Up, il vous dit, vous restez motivé malgré que le Hirak reste pacifique. Une question pour vous, M. Rahmani. Parce que nous, tout simplement, on reste motivé parce qu'on a un plan d'action, on a une feuille de route qu'on va publier avant le 22 à la date anniversaire, on a un règlement intérieur qui sera affiché, on a plein d'actions, plein de stratégies à mettre en place pour abattre ce système. C'est normal, je reste motivé. De toute façon, nous, on a un caractère précis. Moi, mon combat, je le mène. Même si je perds, j'aurais mené mon combat. Le pire, c'est que je ne mène pas de combat et je me plains. حنا ماناش بكاين. حنا ندابزو وحتى كي نخسروا نكونوا دابزنا. On a fait notre mieux, on s'est bagarré. بصح ما حطيناش يدينا في حجورنا كي العبيد كي les esclaves et on s'est fait égorger comme des moutons de panurge. C'est normal, je reste motivé. Parce qu'elle n'a jamais نعول على la masse. La masse ما تهمنيش. C'est pas la masse qui m'intéresse. C'est le noyau dur d'Algériens braves, courageux, qui vont changer les choses. ماشي الملايين. لأنه الملايين ما تغير والو. كون جات الملايين تغير. كون يغير نظام الحكم في الصين. مليار و500 مليون. كي خرجوا في تيانانمان. قريب شعب الجزائر خرج في تيانانمان. ما غير والو. علاش؟ ما عندوش قياده سياسيه. خرج عفوي كيما في الجزائر. لوكران خرجوا عفويين لا بروف خسروا الارض خسروا لا كريمي فوضى جازوا عليهم قريب دوكا 6 حكومات البوندي الخوه علاه ما كانتش عندهم قياده سياسيه. لكن واش نقول انا التاريخ يحكم
الناس اللي قالوا ما تخرجوش ممثلين واني سميتهم، يحكم عليهم التاريخ انهم اما جهله اما خونه، وفي كلتا الحالتين ما عندهمش الحق انهم يكونوا في الصداره من اجل حمايه او تطوير الجزائر او المرور الى جمهوريه جديده. علاش؟ باسكو بكل بونديه عندهم حسابات سياسويه. واحد منهم راه عند الاسلاميين قال لهم انا رسميا مانيش في الانتخابات مضاد ليها، لكن نقدر نيغوسي معاكم دي فوا باسكو عندي مترشحين ليبر. من بعد يجي يقول لك نزاهه ديمقراطيه. منش انا بالديمقراطيه، نعلبوا الديمقراطيه اللي تديني الهويه. انا نمن بالدوله القانونيه، دوله القانون، قانون الحقيقي والعداله. ما كلمه ديمقراطيه كلمه فارغه، لأن الديمقراطيه اصلا تكون ضمن الدوله القانونيه، لكن ديمقراطيه دون قانون اللي يجي يديرها اسامانيير كوستيم على قدو. يجيو الاسلاميين يقول لك ديمقراطيه حرام، حنا امركم شورى بينكم. شكون هما بينكم؟ حنايا ائمه. شكون اولي الامر؟ شكون؟ طيع اولي الامر ولا راك كافر. يجيبوها لك سلسله بكل كذابين سفسطائيين. Nouara vous dit on reste motivé et nous sommes avec vous. Je suis très motivé et je baisse pas les bras et mon combat je le mènerai. والله هو اللي قف. Mohamed Labandi vous dit quel taux d'adhérence au CRUA? Quel taux? نقول له علاش؟ Vous appartenez à l'institut de statistique. On est à plus de 1 200 000 d'adhérents, dont plus de 30% prêts à être très actifs. Le problème, c'est que 60% sont à l'international sur 14 pays de par les 5 continents. Donc la feuille de route, M. Rahmani de CRUA, va bientôt être diffusée. Ouais. D'accord, donc c'est prêt, tout est... 24 heures avant la date anniversaire. Les gens commencent à s'impatienter. Beaucoup de questions sur le CRUA et sur les actions du CRUA. Il faut dire que les choses, vous faites les choses dans les normes. Hein. Malheureusement, il y a un temps pour tout. Exactement. On peut pas aller plus vite parce qu'Allah ghalb. Il faut toujours un temps pour tout organiser, se concerter. Ce qui est sûr au sein du CRUA, c'est très ouvert et la communication, elle circule très vite. Et même dans nos décisions, c'est toujours collégial. Donc, les propositions sont soumises à l'exécutif et l'exécutif, quand il y a un litige, il vote de manière très démocratique. Cher Rahmani, une question de Hilal Bouarar. Il vous dit votre CRUA ressemble à celui de Abban Ramdan durant le congrès de la Soumam. Il faut des actions pour espérer des résultats. Oui, bien avant la Soumam, le CRUA, c'était le précurseur du FLN, de l'ALN. C'était en mars 1954. Le CRUA, c'était le noyau origine du déclenchement de la glorieuse révolution, qui était une grande, très grande révolution avant que De Gaulle n'arrive et la détourne. Mais ça, c'est l'autre sujet. Alors, l'Alam Taouri vous dit bravo, il faut insister sur un état de droit, il faut insister. L'état de droit. اللي يقول لكم دولة ديمقراطية كذاب اسكرو. L'état de droit. Parce que c'est le droit qui permet la démocratie. Mais la démocratie ne permet pas nécessairement le droit. Et il vous dit, alors M. Hakim Ayoub, pour le CRUA, il lui faut des hommes de principe pour instaurer la révolte. Eh ben, on est en train de rassembler des hommes de principe. Et il y a des hommes et des femmes de principe. Il n'y a pas que des hommes dans le CRUA, il y a des femmes aussi. D'ailleurs, M. Rahmani, on a écouté la dernière fois sur la chaîne Ores TV. Ores TV, il y avait Mme Najet, porte-parole Asie et Chine, ouais, pour le CRUA. J'invite beaucoup de personnes à écouter, parce que c'est très intéressant ce qu'elle a dit. Et bon, c'est vrai qu'elle a des bagages et elle a une facilité de parler en arabe.
Et voilà, donc j'invite beaucoup de personnes à écouter l'interview. Plus qu'en arabe, elle est polyglotte. Oui. Elle est polyglotte. Elle parle arabe, anglais et chinois. Et parfaitement chinois, académique. Oui, elle est barre de diplôme, mais c'est une Algérienne. Oui. Et elle est née en Algérie. Et elle a eu son bac en Algérie. Alors, Hamid de Oubarache qui vous dit on commence par ne pas payer les factures. C'est une bonne initiative. C'est ce qu'on appelle la désobéissance civile. C'est ça, le refus civil, la désobéissance civile, c'est ça. Alors, Flona vous dit tant que le peuple n'arrive pas à se structurer, cela prouve que le peuple n'est pas encore mature politiquement. Le peuple a été trompé, Madame Flona Bani. Parce que, pourquoi? Le peuple a fait confiance à certains ténors de la scène politique. Et je les ai cités. Tabou, Boumala, Bouchechi, Sfiane, Dilali, Hassoul. C'était des ténors pendant 5 ans dans les plateaux télé. C'est eux qu'on voyait. Le peuple commençait à croire en eux comme étant des politiques honnêtes et sincères. Hadnas, ils l'ont trompé. Ils l'ont beaucoup trompé. Donc, il les a suivis. Alors, une question dit, pensez-vous que ces généraux vont céder facilement le pouvoir? Jamais. Jamais. S'il n'y a pas un rapport de force, jamais. Le monde est bâti sur le rapport de force. Donc, comment va s'établir le rapport de force, M. Rahmani? Eh bien, c'est le CRUA, il a une action de manière à obliger ce système à abdiquer, mais en touchant à ses intérêts. Les intérêts du système, معامل. السيستم هذا فهموها يا جماعة هو الخماس الراعي تاع لي ملتي ناسيونال. نهار يعود ما يقدرش يحمي لي ملتي ناسيونال يقولوا له طبق. Et viendra le rôle de négocier avec les multinationales qui sont les dirigeants réellement d'Algérie. Dorka, c'est gagnant-gagnant. Nous, le peuple, gagnant-gagnant. C'est tout. Gagnant-gagnant, ça veut dire quoi? Si tu viens travailler en Algérie, l'Algérie doit gagner de l'argent, comme toi tu gagnes de l'argent. Tu dois transférer la technologie, tu dois inclure nos universités, nos bureaux d'études, nos entreprises, etc. هذه هي. La Malaisie l'a réussi, l'Indonésie l'a réussi, pourquoi pas nous l'Algérie? Mais c'est toujours un rapport de force, il faut le savoir. Mais qu'est-ce que le monde est bâti sur un rapport de force. Donc il faut toucher leurs intérêts. Exactement. Et eux, par ricochet, eh ben, ils vont discréditer ce pouvoir. C'est tout. Alors, Madame Hamel, elle vous dit, c'est ça le problème, les adhérents sont tous à l'étranger. Il faut accentuer les messages de sensibilisation sur les réseaux sociaux en Algérie, comme je le fais autour de moi. Merci, Madame Dounia. Merci, Madame, de le faire, mais il y a pas mal d'Algériens qui sont adhérents au CRUA aussi. Mais le pourcentage le plus élevé, il réside à l'étranger. C'est normal, parce que plus de facilité. هذه قلنا احنا ان بول بوليتيك يقدر يكون غير في الخارج محال يكون في الداخل. داخل الوطن محال باسكو ما يخليوهش. داخل الوطن واش تكون لاكسيون مسكلي. L'action directe, oui. Mais l'action politique ouverte d'expression, c'est ce qu'on fait derrière. Elle sera neutralisée. Mais l'action directe, oui, elle peut être à l'intérieur. كما كانت لا فعلا برا لا للداخل كما كاع الثورات نتاع العالم. On va pas inventer le soleil. L'histoire se répète donc comme elle se répète indéfiniment. L'histoire se répète indéfiniment. Vous croyez Allah Azza wa Jal كيأمر الرسول بالهجرة من مكة للمدينة. علاه؟ بوركوا؟ موسى كي خرج القوم تاعو من عند فرعون وراح بهم، بوركوا؟ عيسى كي قعد في وسط القوم تاعو كملها مصلوب. سي فري القرآن وشبه لهم، مي بور ليستوار بالنسبة لهم المسيحيين عيسى صلبوه. إلى ريسوسيتي داه ربي بو امبورت، مي تصلب. المسيحيين كملوا ياكل فيهم السبع pendant 400 ans. Il faut comprendre, revoir l'histoire. في l'histoire تفهموا ce qui se passe. لأن التاريخ يعيد نفسه indéfiniment. Le décor il change, mais le sens de l'histoire il est le même.
Rahmani, les grosses compagnies d'assurance sont réticentes pour assurer les entreprises. Bien sûr. Donc, On pourquoi? peut appuyer ça. Ça commence, on peut l'appuyer déjà. Donc, c'est-à-dire appuyer sur les entreprises installées en Algérie. Bien sûr, mais on va commencer d'abord par les actionnaires des grosses multinationales qui ont investi en Algérie. On va informer leurs actionnaires que l'Algérie n'est pas un pays stable. Donc, l'argent que vous avez déposé dans les sociétés qui elles-mêmes ont déposé en Algérie, vous risquez de le perdre. Et dans ces cas-là, on va voir comment ils vont réagir. Et ça, c'est qui va le faire, monsieur? C'est le CRUA. C'est le CRUA. D'accord. C'est le programme du CRUA. Donc, c'est une des actions du CRUA. Exactement, qui est en élaboration actuellement. Et donc, forcément, s'ils ne vont pas être rassurés, ils ne vont pas continuer à travailler. Ah ben oui, ils prennent des risques. S'ils prennent des risques. Mais l'actionnaire lui-même n'aime pas les risques. Il veut toujours gagner de l'argent. Et donc, s'ils ne peuvent pas travailler en Algérie, ou les généraux ou tout ça, ils vont perdre de l'argent. Ce n'est pas les généraux qui perdent de l'argent. Les généraux, ils perdent leur poste. Le poste, c'est les pieds blancs. Ben oui. Ils perdent de l'argent et du coup, parce qu'en fait, ils vont virer le système et se plier à la règle. Ils n'ont plus le choix. L'Algérie doit devenir un pays indépendant, autonome, avec qui on négocie des contrats de business et d'affaires, mais des contrats corrects, gagnant-gagnant. Parce que les gens, total. D'accord, total. On va ramener qui? On va ramener une vanne, on va ramener Epson, je ne sais pas, Exxon, je ne sais pas, Buiton, je ne sais pas quelle compagnie on va ramener. Mais ça sera un deuxième total. Le problème, c'est la nature des contrats signés. Ce n'est pas la compagnie. Le contrat اللي سنيت معاك واش مكتوب فيه؟ وين هما مصالح الجزائر فيه؟ En argent, en co-exploitation et en transfert de savoir et technologie. Très important le transfert de savoir et technologie. باش ما نبقاش انايا على 200 سنه obligé ديما نخدم معاك انت pour que je développe mes propres moyens. Donc, monsieur Rahmani, alors c'est peut-être une question belge, je n'en sais rien. La finalité, ces pieds blancs, ils vont vouloir négocier. Tout à fait. Il faut qu'on les ramène à négocier. À négocier le transfert de pouvoir mené de le néocolonialisme au peuple, mais le peuple avec une direction politique. Parce que, comme on l'a dit toujours, j'aimerais bien qu'on m'explique. Les généraux ou représentants ils veulent donner le pouvoir au peuple. Ils vont se donner à qui? Ils vont se donner à qui? Il y a qui en face? هذه تنحاو كاع ما فهمتهاش انا بالطريقه تاع كريم طابو وبومالا وبوشاشي يتنحاو كاع هذه وش هي كيفاه تنحاو كاع سي كوا يتنحاو كاع c'est abattre le système, oui, mais c'est un système qui abat un système. من un système ظالم من نظام ظالم يجي نظام عادل يطيح السيستم الظالم ويحكم براسته. بصح ما كانش مكان والو ويتنحاو ومن الوالو تخرج حاجه اخرى. لازم الشعب يفهم. ونزيد نروح لحاجه اخرى باش نبروفي للشعب وين هما الائمه؟ وين هما اصحاب الزوايا؟ في هاد لا ريفولت وين هما؟ وين التوعيه تاعهم؟ وين التعطير نتاعهم؟ في كل حومه عندنا 14 مسجد. وين هو الامام هذا؟ والله غير الفاتحات والزرد. اي بان يسونغاج با بوليتيكمون ما يسحقوش غدوه في الجمهوريه الجديده وما يوليش مام با سالاريي. il n'aura même pas هذه تاع يكون امام سالاريي. يا امام فولونتير في سبيل الله يا ما كانش. وزاره الشؤون الدينيه ما كانش. ما توليش وزاره. الماكسيموم تاعها بيرو. با بلوس. وزاره الشؤون الدينيه. شنو شؤون دينيه هذه؟ سي كوا شؤون الدينيه؟ Alors, M. Hassan, il vous dit,
Beaucoup de gens savent le CRUA et vont bientôt s'inscrire, Inch'Allah. Merci, Monsieur Hassan. On l'espère du fond du cœur, et surtout, c'est que les comités de défense de la patrie auxquels on va faire appel doivent se constituer de manière autonome. Monsieur Hassan, il y avait beaucoup de questions, je ne voulais pas poser, mais bon, elle revient tellement. Que pensez-vous de l'arrestation de Anis Rahmani, Monsieur Hassan? Déjà, ce n'est pas son vrai nom. Je ne sais pas pourquoi il a pris ce nom. Déjà, on me guide quelque chose. Ce n'est pas un Rahmani. Et qu'est-ce que j'en pense? شوفوا هذه حكايه الحنش ينحي الجلده الاولى فيخلق الجلده الثانيه. درك في بلاصه انيس رحماني يجيكم واحد واسمه بوعلام كارطونه عنده اذاعه ما اسمهاش النهار اسمها المساء. elle va jouer le même rôle تاعنا. هادو عصابه تنحات جايه عصابه جديده بصح السيستم ما يتغيرش. كما يقولوا تعددت الاسباب والموت واحد. تعددت الاسماء والعصابه واحده والنظام واحد. حنا اون ساتاك او سيستم. اون ساتاك او سيستم. لي نون نوز انتريس با. علاه كي بقرت الاركان هذاك البهيم اللي مزيه قتلوه ديجا على باس باسكو طاردي مونطال راح غيرت حاجه. هذا معوج الحنك تاع شنقريحه غير حاجه. rien ne change. Absolument rien. C'est le même système. Alors oui, Flona, j'approuve ce que vous dites. Le pouvoir a peur de toute organisation, mais pas des manifestations. Pas du tout. Les manifestations ما يخافش منهم كاع. Pas du tout. خرج على روحك. اخرج نتايا. اخرج نتايا. شوفوا لي جيلي جون في فرنسا قلبوا الدنيا وحرقوا وكسروا وضربوا الشونزيليزي وخلطوا الدنيا دي مليار دو بيرت. ما قضاو والو. ما عندهمش ان ديريكسيون. لي سانديكا 200,000 200,000 بين لا ار تي بي ولا سان سي اف. فرنسا جمدوها والنظام السياسي خضع على المطالب نتاعهم. هاو الفرق. باس لي سانديكا سون اورغانيزي كي ديسيداو يغلقوا غلقوا دي مليون دو بيرت شاك جور. حنا اون با دو سانديكا ما عندناش. حنا النظام البوتفليقي رجع الجزائر يعني مزبله كبيره ما عندها حتى معنى. سانديكا ما سانديكا والعباد ما عباد ولي فونكسيونير ما فونكسيونير والمؤسسات ما مؤسسات والقانون ماشي قانون وما كان والو. Oui, mais quand Monsieur Rahmani, le procureur qui a relaxé les hirakistes, il a été muté aux frontières. Il n'a pas relaxé le procureur. Juste, il a fait un plaidoyer en faveur des hirakistes. Mais selon ce que la loi dit, il a été muté. Mais c'est normal. C'est normal. Il a juste demandé à appliquer la. هذا متاوه كون جينا في التسعينات تقراي عليه اغتالتو ايادي الغدري. لا متاوه كون في التسعينات كون مغتالوه. نفس النظام ما زال قائم. وشكرا شكرا شكرا الغبيه نتاع سلميه اقوى من رصاصهم. جو فو ريميرسي. فوزات نتوما لي بورو تاع لو بابل. قبل النظام الفاسد نتوما اول مجرم في حق الوعي السياسي تاع الشعب. نتوما اللي راكم تكذبوا على الشعب وتقولوا سلميتنا اقوى من رصاصهم. سي فو. قبل الجنرالات اللي تحكيوا عليهم نتوما لانكم نتوما تغلطوا في الشعب. علاش؟ باسكو تحوسوا تدخلوا حوزوكم من الباب تدخلوا من الطاقه وتحميوا المصالح نتاعكم. باسكو ما عندكمش الروح الوطنيه. ما تحبوش الجزائر. تحبوا نفوسكم. اللي عنده حقد قديم يحوس يسافونج واللي عنده مصلحه يحوس يديها. بصح واحد ما يهضر على الشعب الجزائري وعلى تطور الجزائر. Alors, Moudjahid Zahir, il vous dit sur Twitter, les gens sont convaincus que la Silmiya est la solution pour nous libérer et ils sont réticents à mes propos révolutionnaires. شوفوا la Silmiya, elle est très simple, monsieur, je vais vous expliquer. Imagine داوك الحبس في باطل ربي وعندك طاقه في الحبس. ملي تنوض الصباح وانت تقول راني بريء ترقد فاح تقلقهم. اصلا راك في الحبس
غوت نتكره. بصح نعطيك قنبله في يدك وتعيط تقول ماني بريء خرجوني ولا نطربق الحبس كامل كيما راه، هنا تولي عقليه اخرى. سي لو رابور، ما نكذبوش. شوفوا باش تهبط النقاش ولا المحاورات ولا النيغوسياسيون كون ما تكونش عندك في يدك سلاح يخاف منه النظام. كي نقولوا سلاح اي نوع من سلاح، اي نوع من وسائل الضغط. كواك انا كاين ناس دوك يحولوا ويأولوا، وانا شوفوا انا ما عنديش مشكل. انا من السلاح الفكري للبارود جو ني با دو بروبليم، ما نخاف من حتى مويا. دونك لازم يكون عندك وسيله ضغط باش الناس هذو تهبط تحاور معك. ما عندكش وسيله ضغط والله ما سامعين بك، والله ما سامعين بك. C'est tout. Alors, ça, c'est une question de Mohamed Labandji. Il vous dit: je vous comprends très bien, M. Rahmani. Je suis convaincu que la révolution ne réussira jamais sans semer la terreur dans les ventres des traîtres. Exact. Je crois au-dessus de tous. Exact. Il faut que le système يخاف. لازم يخاف تاع الصح. C'est tout. Donc, il y a beaucoup de personnes qui vraiment adhèrent maintenant au CRUA et qui vont en parler autour d'eux. C'est ce qu'il faut, hein. Téléphone arabe, mais il n'y a pas mieux. Puisque Doubab al-Artenna, alors que chacun parle, chacun s'organise à son niveau. En famille ou là, au niveau professionnel. Ou là. كاين جهاز واحد ثوري حقيقي يعني بدون أي إيديولوجية معينة، هو الكرويا. لأنه الكرويا لما نمروا المرحلة الانتقالية ونلحقوا الجزائر، الكرويا يصرى ديسو، يعني ينحل، ما راحش يكمل. ما تخافوش منه، راهو كيما سفينة نوح كي يخلص هذاك الطوفان وتقاري هي تلصق في جبل، من بعد يا من عاش طاق على من طاق، كل واحد يغني بالبوليتيك نتاعو. مي يفو نروحوا لمرحلة الدولة القانونية ونعاودها، ما نقولش الديمقراطية، لأنه لا ديموكراسي elle sera régie par la loi. دونك لا لوا هي الاولى، اللي عنده قانون عنده مؤسسات، اللي ما عندوش قانون ما عنده والو. Alors, toujours Moudjahid, si seulement le reste du peuple nous a suivis en 2001. Malheureusement, en 2001, le peuple ما كانش même pas على بالو بلا revendication نتاع la Kabylie, qui était une revendication nationale, ماشي régionale, qui était vraiment une demande de justice et de droit. لكن l'information اللي لحقت لو بوبل سي اوت شوز. كيما درك في الحراك فهموا الشعب، فهمها الشعب لصق فيها، سي تو. قالوا تخرج ممثلين تخسر، مسكين ما خرجش، كي ما خرجش ماشي قاعد يخسر، راح يجوز الخساره لهيه خلاص. باسكو هما كل عام يتربحوا اكثر، ولادهم لاباس عليهم ويداويو في الخارج وياكلوا من الخارج، والشعب قاعد يموت ما على بالوش على واه يموت. Alors, une question de Rose Bleue. Pourquoi le CRUA n'a apparu que maintenant? نقول لها ماذا بينا أنا ثاني كونسبت تكون لو CRUA il aurait dû réapparaître en 1965. Bon, ça doit ومن بعد en 88. Monsieur Rahmani, ça doit être Doubab parce qu'il y a d'autres questions. Demandez-lui, le CRUA était où pendant 20 ans? Bon, monsieur, c'est du Doubab ça. Donc, non mais معليش نجاوبوه. وانت وين كنت pendant 20 ans؟ لو CRUA جا درك وانت وين كنت؟ اي لو CRUA نزيد لكم حاجه يا الشعب الجزائري، تعرفوا ولا يخافوا من الCRUA ولا حين يهبلوا من كلمه CRUA، باسكو الCRUA تاع 54 هو اللي جاب ثورة 54 نوفمبر. ils ont peur de ça. c'est que le CRUA 2019 يجيب لهم ثورة 2020. Très bien, M. Rahmani. Dernière. Les questions se répètent. C'est Khlasna Doubab, donc je n'arrive plus à. معليش كلمة الختام. S'il vous Le plaît. mot de la fin. Le mot de la fin. Bah, il faut que الشعب garde l'espoir. Il faut se structurer. Il faut croire. لازم تعطير. لازم تمحور حول قيادة سياسية. كانت الCRUA
أم قيادة أخرى ما يهمش. المهم الطموح نحو قيادة سياسية والعمل على أساس تعليمات هذه القيادة السياسية، وتكون ثقة متبادلة على أساس برامج وماشي على أساس شخصيات أو أشخاص، لأن الأشخاص يموتوا يمرضوا يروحوا يتبدلوا يتغيروا، لكن البرنامج ما يتغيرش والإيمان بالبرنامج ما يتغيرش. كما قال لهم أبو بكر الصديق: من كان يعبد الله فإن الله حي لا يموت، ومن كان يعبد محمد فإن محمدا قد مات. وقص قرمط. دونك قضية رسالة وبرامج وأفكار، مش قضية أشخاص. والسلام عليكم ورحمة الله وبركاته. Monsieur Rahmani, je voulais juste remercier toutes les personnes, je ne dirai pas les noms de tout le monde, qui nous encouragent et qui vous encouragent beaucoup dans votre lutte. Donc voilà. Shukran. Merci, شكرا للجميع.